به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش میرویم. ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين. و در میان مردم کسانی هستند که خریداری سخنی بیهودند. معنای سخنی بیهوده یعنی هر سخنی که انسان را از طاعت و رضاگی پروردگار باز می دارد تا به یگان دانش مردم را از راه الله گمراه سازند و قرآن را به مسخره گیرند. برای آن گروه عذاب خار کننده است. سوره لقمان آیت 6. سبب نازل شدن آیت مذکور را بعضی از مفسران در شأن یکی از سرداران سرکش مکه نصر ابن حارث دانستند. نام برده غلام زنهای رقاصه آوازخوان را در رفت سفر تجارتی از دیگر شهرها می خرید و به مکه می آورد. چون می دید که کسی روی به اسلام آورده است یکی از آنها را می گرفت و به نزد او می رفت. به زن آوازخوان می فرمود به او طعام ده، خمر نشان و نزد او رقص و آوازخوانی کن و به او بگو که به محمد ایمان آوردن، نماز خواندن، روزه گرفتن و به جهاد رفته مردن چی سود دارد؟ آیا این کاری ما برای تو خوب نیست؟ یعنی رقصیدن و سراییدن. خلاصه او می توانست شخصان مشرک را به خود جلب کند و از شنیدن قرآن باز دارد. همانا برای چنین شخصان آیت مذکور نازل شد. او و امثال او را محکوم کرده گفت که از جمله مردم شخصانی هستند که مردم را از راه حق گمراه سازند و به یگان دانش سخن بیهوده را خریداری می کنند و خود را سزاواری نکوهش قرار می دهند. با این اعمالشان آنها می خواهند کتاب و آیتهای الله را مسخره کنند و ریشخند زنند. الله تعالی برای گروهی که آیتهای الله را اهانت می کند عذاب سختی خار کننده را مهیا ساخته است. کسی گرفتاری چنین عذاب گردد ابدی خار خواهد شد. وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ. و چون آیات ما بر او خوانده شوند با خود پسندی روی برگرداند و تکبر کند چنان که گویا آن آیات ما را نشنیده است، یا مانند کسی که در هر دو گوشی وی وزنینی هست که چیزی را نمی شنود. ای پیامبر او را به عذاب دردآور روز قیامت مژده ده. سوره لقمان آیت 7. در حدیث شریف با روایتی انس الله از وی راضی باشد آمده است که رسول الله صلی الله علیه و سلم فرمودند دو آواز نفرین شده و از حق دورند و من از آنها شما را نهی می کنم
якум садои най ва садои шайтон, яъне овозхоне ки ҳангоми рӯзҳои шодӣ овозхонӣ мекунад. дуюм садое ки одамон дар ҳангоми гирифторӣ ба мусибат ба сару рӯи худ мезананд ва гиребон медаронанд. ба шабакаи телеграмии мо дохил шавед ва шумо аз аввалинҳо шуда mp3 тарҷумаи маънои қуръонро дастрас мекунед ва ҳамчунин дар викторина озмунҳои мо низ иштирок мекунед. мо бо ҳам пеш меравем. ба номи аллоҳи бахшояндаи меҳрубон. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракоту. тамошобинони азиз, мухлисони шабакаи қуръон дастурамали инсон, ҳар яки шуморо хуш омадед мегӯям. воқеан як шоми хуби дигар фаро расид барои мову шумо. шоми шанбе аст, шоми истироҳатӣ барои аксарияти мову шумо ва шомест ки мову шумо дониши худамонро месанҷем иншааллоҳ ва боз як дониши дигаре низ барои худамон иншааллоҳ кӯшиш мекунем ки бигирем. ҳар яки шумо хуш омадед ва ин лаҳзаҳо дар назди телевизорҳои худатон ё ин ки дар назди телефонҳои мобилӣ ё планшетҳои худ бо фароғат ҷойгир шавед, чун мо 2 қисмат барнома дорем иншааллоҳ ва чуноне ки аллакай шумо огаҳӣ пайдо кардед аз навиштаи барномаи мо, қисмати аввал дар бораи тавба ва аз ин хотир тамошобинони азиз, мо омода ҳастем ва агар шумо низ омода бошед, мо қисмати аввалро худи ҳозир кӯшиш мекунем оғоз кунем ва аллакай ман мебинам ки машааллоҳ 8 нафар ворид ба барномаи мо шуданд. хуб, бубинед, хуш омадед мегӯям тамошобинони азиз. Алишер, Иброҳим, Фирдавс, Мину, Насиба, Умар Ҳабиб, Муҳаммадҷон, Амир Шомирзоев, шуморо ман хуш омадед мегӯям. ва марҳамат, геймпинро ман як бори дигар мегӯям 158 084. ин геймпини мо аст ва модераторро хоҳиш мекардам агар шумо бошед инҷо геймпинро навишта кунед ва геймпинро пурра рақам накунед, балки як охирашро ҳарф навишта кунед, чун касе халал нарасонад ба мо. 158 084 ин аст геймпини мо. хуб, хуш омадед тамошобинони азиз. ҳама онҳое ки дар чат навишта мекунед, хуш омадед. аллоҳ нигаҳбонатон бошад. бар ивази дуои некатон аллоҳ ба шумо низ подоши нек ато кунад ва ҳарче ки шумо барои мо орзу мекунед, ҳарче ки шумо барои мо таманно мекунед, аллоҳ таоло беҳтаринашро насиби шумо гардонад. ман намедонам ин чӣ мебарояд. фикр мекунам ки касе шояд пайваст мешавад ба шабакаи қуръон дастурамали инсон, аз ин хотир ин гуна бозичаҳо низ мебарояд. хуб, хуш омадед мегӯям ҳама онҳое ки пайваст шудед ва пеше ки ман гуфтанӣ ҳастам, қисмати аввали бозиро якҷоя бо шумо иншааллоҳ мегузаронем ва баъд аз он дар аксарияти мавзеъҳо вақти намози мағриб омадааст ва қариб омадааст. аз ин хотир як сураи кӯтоҳ мемонем то қисмати дуюм оғоз шудан ва ҳамонҳое ки намози шом ё намози мағриб мехонанд метавонед дар муддати 8 дақиқае ки мо аллакай сура омода кардем, дар он замон намозатонро хонед ва биёед, чун вақт дер нашавад, қисмати аввалро худи ин лаҳза оғоз мекунем тамошобинони азиз ва баъд аз он боз иншааллоҳ ки дар қисмати дигар онҳое ки дертар меоянд онҳо иштирок хоҳанд кард иншааллоҳ. ва хуб, бисмиллаҳ. қисмати аввал ва саволи аввал:
аллоҳ таоло кадом хатокорро мебахшад. мувофиқи ана ҳамин сураи рақами 16 ширк кунандаро ки тавба накард, кофиронро, аз нодонӣ зишткунандаро, нодонӣ пушаймон ношударо кадомашро аллоҳ субҳанаҳу таоло мебахшад. инак ҷавобҳои шумо аз сураи наҳл ояти 116. ман чатро низ нигоҳ мекунам. 11 нафар ҷавоби дуруст гуфтанд, машааллоҳ. бале, аз нодонӣ зишт кунандаро аллоҳ субҳанаҳу таоло мебахшад. ва хеле хуб, хеле хуб. раҳмат раҳмон ҷавоби дуруст гуфтед. муҳаммадҷон ҷавоби дуруст гуфтед. хуб, алишер ҷавоби дуруст гуфтед. парвина удинаева ҷавоботон дуруст. бале, аксар ҷавобҳои дуруст гуфтед. хеле хуб. ва албатта чунин аст. ва биёед ана ҳамин сураи наҳл ояти 116-ро дида мебароем як ҷой ба шумо. хуб, камтаринҳо ҷавобҳои хато гуфтанд, яъне шояд саволро нафаҳмиданд 3 нафар, барои ҳамин ҷавобашон каме хато буд. дар сураи наҳл ояти 116 омадааст ва ман маънояшро мехонам. ва чизеро ки забони шумо ба дурӯғ баёни ҳукми он мекунад, нагӯед ки ин ҳалол аст ва ин ҳаром аст. яъне нагӯед ки ин ҳалол аст ва ё ҳаром аст, то бар Аллоҳ дурӯғ бандед. албатта касоне ки ба Аллоҳ дурӯғ мебанданд, наҷот намеёбанд, на дар дунё ва на дар охират. ин тавсири Саъдӣ буд. аммо дар худи тарҷума бошад, тарҷумаи маъно чунин омадааст: то бар Аллоҳ дурӯғ бофед, барои ҳар дурӯғ ки бар забонатон меояд, нагӯед ки ҳалол асту ин ҳаром аст. касоне ки ба Худованд дурӯғ мебанданд, наҷот намеёбанд. ва хуб, инак тамошобинони азиз, ин лаҳзаҳо мо мебинем киё ба пеш баромаданд ва баъд аз он давом медиҳем иншааллоҳ. дар ҷои аввал Умед, Муҳаммад, Абдулло, Аҳмад ва Мину, онҳое ки дар ҷойҳои намоён қарор доред, ман шуморо табрик мекунам самимона. ва хуб, саволи ду: ба ҳар ки чӣ кунад ва кори шоиста кунад, ба шоистагӣ назди Аллоҳ боз гардад. анамон се ҷои нуқтаро пур кунед. кори нек кунад, тавба кунад, хато кунад, мунофиқӣ кунад. ва ҳар ки чӣ кунад ва кори шоиста кунад, ба шоистагӣ назди Аллоҳ боз гардад. инак анамон нуқтаҳоро пур кунед. чӣ аст ҷои нуқтаҳо? кори нек, тавба, хато, мунофиқӣ, кадомаш дуруст аст? бале, тавба. 7 нафар ҷавоби дуруст гуфтанд. ва ҳар ки тавба кунад ва кори шоиста кунад, ба шоистагӣ назди Аллоҳ боз гардад. ва хуб, биёед шарҳашро аз сураи Фурқон нигоҳ мекунем. чунин омадааст: ва ҳар ки аз гуноҳони хеш тавба кунад ва кори шоиста кунад, ҳамоно вай аз сидқи дил ба сӯи Аллоҳ тавба мекунад. пас Аллоҳ тавбаашро қабул мекунад ва гуноҳонашро ба некиҳо табдил медиҳад. яъне пушаймон мешавад, дигар ба анамон гуноҳ даст намезанад. яъне пушаймон шуд, тавба кард. Аллоҳ субҳанаҳу таоло иншааллоҳ ки мебахшад. ва ин буд ҷавоби дуруст. ва 7 нафар ҷавобҳои дуруст гуфтанд. ман чатро нигоҳ накардам, тамошобинони азиз. умедворам ки садо хуб аст, тамошобинони азиз, чун ҳамаш хуб бошад, боз давом медиҳем. биёед мебинем ки ба пеш баромад. 10 нафар хато гуфтанд. боке нест.
дар ҷои аввал умед, муҳаммад, умар ҳабиб, иброҳим ва абдулло онҳое ки дар ҷойҳои намоён ҳастанд ва муллоҷон низ се зина ба боло баромадед. Ман шуморо табрик мекунам. онон ки корҳои бадро анҷом медиҳанд сипас тавба мекунанд. уламо чиро дар назар доранд? танҳо аз хато нодониро, танҳо сарояндагонро ки бетавба мемиранд, ширк ва гуноҳони кабира ва сағира, ҳукмрони пушаймон ношударо, онон ки корҳои бадро анҷом медиҳанд сипас тавба мекунанд. мувофиқи сураи 7 ояти 153. сураи аъроф. ҷавобҳои шумо? бале, ширк ва гуноҳони кабира ва сағира мекунанд, сипас тавба мекунанд. яъне ки корҳои бад гуфта инҷо ҳатто ширку гуноҳони кабира ва сағира низ дошта шудааст, аммо тавба мекунанд. фаромӯш накунед, сипас тавба мекунанд. биёед акнун менигарем ба тарҷумаи маъно ва аз тафсири саъдӣ, ҳамчунин аз тафсири табарӣ чунин омадааст. ман онро айнан мехонам, чун панҷ нафар ҳамаги ҷавоби дуруст гуфтанд. воқеан шояд каме мушкилтар ҳам бошад савол. ба ҳар ҳол биёед маъноашро ман мехонам. онон ки корҳои бадро анҷом медиҳанд, яъне аз ширк ва гуноҳони кабира ва сағира, сипас тавба мекунанд ва ба Аллоҳ ва он чӣ воҷиб гардонидааст имон меоваранд. бидонанд ки парвардигори ту пас аз тавба омӯрзандаи гуноҳон аст, гарчи ба андозаи замин бошад ва меҳрубон аст бо пазируфтани тавба. боз чӣ қадари дигар гуфтаниҳо буд, аммо иловаҳо аниқтараш буд, аммо дар пеш баъзе саволҳо марбут аст. яъне инҷо онон ки корҳои бадро анҷом медиҳанд сипас тавба мекунанд. аҳли уламо, аксарияти уламо дар он назаранд ки ҳатто ширк ва гуноҳони кабирау сағира бошад ҳам Аллоҳ субҳанаҳу ва таоло мебахшад баъд аз тавба. хуб, биёед бубинем киё ба пеш баромаданд. умед, муҳаммад, аҳмад, абдулло ва умар ҳабиб онҳое ки дар ҷойҳои намоён ҳастанд ва муҳаммадҷон 7 зина ба боло баромадед. ман шуморо табрик мекунам. хуб, саволи 4. тавбаи онҳое ки маргашон наздик ояд қабул мешавад? мувофиқи сураи рақами 4, сураи нисо ояти 18. бале қабул мешавад, не қабул намешавад. танҳо дар қабр азоб мешаванд, танҳо дар дунё азоб мешаванд. кадомаш дуруст аст? тавбаи онҳое ки маргашон наздик ояд қабул мешавад? хуб, алишер ҷавобатон дуруст аст, саидҷон ҷавобатон дуруст аст ва 4 нафар ҷавоби дуруст гуфтанд. не қабул намешавад. бале, аксарият қабул мешавад гуфтанд, мувофиқ ба як ҳадис. аммо биёед пеш аз он ки ба шарҳи ё ки биёед аввал шарҳашро мехонем ва баъд аз он як мисоли дигар иншалло меорам. гуфтем мувофиқи сураи нисо ояти 18. ба ҳамин хотир не қабул намешавад. акнун мехонем ҳамин оятро айнан мехонам. тавбаи касоне қабул карда намешавад ки корҳои бад анҷом медиҳанд, то ин ки марги яке аз онҳо наздик шавад. мегӯяд акнун тавба кардам ва қабул карда намешавад. тавбаи касоне ки мемиранд дар ҳоле ки онҳо кофир ҳастанд. онҳо касоне ҳастанд ки барояшон азоби дардноке омода кардаем. аллоҳ субҳанаҳу ва таоло мегӯяд. яъне тавба кардан дар ҳолати фаро расидани марг тавбаи маҷбурӣ аст ва ба тавба кунанда фоидае надорад, балки тавбаи фоидаовар он аст ки аз рӯи ихтиёр бошад, ихтиёран пешакӣ. ва биёед акнун як мисоли дигарро гуфта мегузарем, чун ман чанд вақт пеш хонда будам.
یک نفر می آید به نزد یک علما می آید و می گوید که پیامبر شما محمد صلی الله علیه و سلم گفته است که هر کسی که جان به حلقوم آید توبهش را الله سبحانه و تعالی می بخشد، چون الله سبحانه و تعالی بخشاینده است. این درست است؟ بعد آن عالم دانا می گوید بله درست است، چنین است. حتی جان به حلقوم رسیده باشد هم توبه کند، توبهش را الله سبحانه و تعالی انشاءالله که میپذیرد. و بعد انا همون نفر میگوید که خیر نباشد من دیگر بعض گناه های کردن میگیرم، وقتی که مرگ نزدیک می شود، مردن نزدیک می شود، ملک الموت می آید، بعدا من توبه میکنم. الله بخشاینده است، الله مهربان است، الله می بخشد و وعده رسول الله صلی الله علیه و سلم است. بعد از آن عالم دانا میپرسد تو چی کاره هستی؟ میگوید من یک دوزنده هستم، میدوزم. میگوید در دوزندگی از همه کاری آسانترین چی است؟ در جواب میگوید بریدن. خب در وقتی که دم مرگی تو فرا رسد، وقتی که جان به حلقوم آید، آیا تو بریده میتوانی؟ میگوید نه نمیتوانم، چون جان به حلقوم آمده است و چگونه میبرد، قیچی را به دست میگیرد؟ نمیتواند. و چون در دنیا، مقصد از این گفته ها در دنیا اگر انسان در گناه همیشگی باشد، توبه نکرده است، سجده نکرده است در نزد الله بزرگش، چگونه در دم مرگ توبه میکند؟ آیا به یادش میآید توبه کردن در دم مرگ؟ البته نه. از این خاطر عین حال خودی حاضر وقتی آن فرا رسیده است که هر یک از ما و شما توبه کنیم، چون کاری آسانترینی که در این دنیا ما کرده میتوانیم این لحظه، در وقتی دم مرگ ما آن کاری آسان را از عهده‌اش نمیبرایم. حال آن که چگونه توبه میکنیم، چون نمیدانیم توبه کردن چگونه است پیش از مردن. از این خاطر بیایید عوض شویم. این یادرسی برای هر یکی ما و شما است، برای خودی ما و شما است، برای من هم است. الله نگهبانتان باشد. و بیایید حتما میبینیم که به پیش برآمد. جای عوض کنیم محمد جان به جای اول، امید، محمد، مولا جان، علیشر، آنهایی که در جایهای نمایان هستید و نصیبه نیست 9 زینه به بالا برآمدید، من شما را تبریک میکنم. الله تعالی کی را دوست می‌دارد. موافقی سوره رقم 11 یعنی سوره هود آیه 90. توبه کننده ای که مجبور شد پرزیدنتان را، توبه کنندگان را، بعدی توبه زیشت کنندگان را الله سبحانه و تعالی کی را دوست می‌دارد. موافق به همین سوره هود آیه 90. جواب های شما را قبول میکنیم. وقت خیلی تیز میگذرد. خب چت را نیست نگاه میکنم. سلمان فارس جوابتان درست است. و خب هر کسی که کبود گفتن جواب شما درست است. بله نورعلی ابراهیموف جوابتان درست است. محمد جان زیدوایف جوابتان درست است. و 17 نفر در داخل برنامه ما نیز جوابهای درست گفتند. بله الله سبحانه و تعالی توبه کنندگان را دوست می دارد. بیاید می خوانیم در سوره هود آیه 90. ترجمه معنای سوره هود در شبکه قرآن دستور عملی انسان هست، می توانید از آن استفاده کنید. از پروردگارتان آمرزش گناهانتان را بخواهید و درگاهش توبه کنید که البته پروردگار من مهربان و دوست دارنده است توبه کنندگان را. و چنانه که نوکه گفته گذاشتیم، این لحظه انا همین لحظه ای که اگر مبادا شما تماشا دارید، انا همین برنامه را فرا رسید. بله فرا رسید وقتی توبه کردن در نزد الله سبحانه و تعالی برای شما. فراموش نکنید، چون وقت شاید کم مانده باشد، الله میداند. از این خاطر الله سبحانه و تعالی دوست می داشته از هر کسی که توبه میکند. توبه کنید و تکرار نکنید آن چیزی که می کردید.
چون هر کسی که اگر عبادت الله سبحانه و تعالی رو کنار ماند و چون مثالی هست و چند لحظه پیش من کوتاه گفته میگذارم در باره یک نفری که خب عرب زبان است و مسجد می رفت، همیشگی در مسجد بود، در ماه رمضان در مسجد بود، تراویح یک روز هم تراویح رو ترک نمی گفت. اما بعضی خطاهای انسان حتی آشکار میشه، چون در دولتی که اکثر مسلمان نشین نیستند بعضی نفران گناهان دیگران را روی آب میکنند، روی آب میبرارند و هر کسی که ترک گفت مسجد را، هر کسی که نمازش را ماند، مثل که یک نفر گفت نماز وی را میماند، یعنی نماز از پیش وی میگریزد. از این خاطر هر کسی که دور شد از عبادت الله سبحانه و تعالی هم در دنیا و هم در آخرت خوار می شود. از این خاطر به همین خواری آمده نرسیم. الله تعالی را دعا میکنیم که ما را هدایت نماید، هدایت کند تا که به خطا تکرار به تکرار باز نگردیم. توبه که کردیم دیگر الله سبحانه و تعالی قوت بخشد که ما و شما در راهی یکتاپرستی پرقوت باشیم. الله نکند که فراموش کند ما و شما را از آن که ما فراموش کردیم و خاطر دنیا. بیایید اکنون ببینیم کی و پیش برآمد. خب در جای اول محمد جان و بعداً باز محمد، مولا جان، علیشیر، امید، آنهایی که در جایهای نمایان هستند و پی هم به 3 سوالی ما جوابهای درست گفتند. محمد جان من شما را تبریک میکنم. مرحمت تماشابینان عزیز، آنهایی که این لحظه پیوست شدید حتما یا لایک مانید یا دیسلایک مانید، یا فرق ندارد، برای دیگران نیز روان کنید تا که دیگران نیز ما را تماشا کنند. یعنی چون که هرگاه من میگویم از لایک ماندنی شما دیگران نیز انشاءالله که تماشا میکنند، چون این یک الگوریتم یوتیوبی است، برابری لایک ماندن یا کامنتر نوشتن یا اینکه پدیلیتسا کردن دیگران نیز نوار رو تماشا میکنند. نواری ما، شبکه ما رایگان است، بی پول است، یعنی پول کار نمی کند و از لایک های شما کسی اینجا مبلغ کار نمی کند. اگر مبادا از طرف دیگر بعضی ها فکر میکنند میگویند که ما لایک میمانیم و یک نفر پول کار میکند. نه، البته چنین نیست. و بیایید به سوالی دیگر میگذاریم. الله تعالی توبه 3 تن انصاری را که در غزوه تبوک بود ببخشید. سوال: آیا ببخشید؟ نه، توبه آنها نابخشیدنی است، به ما معلوم نیست. الله توبهشان را قبول کرد. سوالی مشکل: کدامش درست است؟ الله سبحانه و تعالی توبه 3 تن انصاری را که در غزوه تبوک بود ببخشید یا نه؟ موافق به سوره رقم 9 سوره توبه آیه 118. جوابهای شما. خب یک قصه هم هست درباره 3 صحابه. خب 17 نفر جوابی درست گفت. خیلی خوب، ماشاءالله، خیلی خوب. نورعلی ابراهیموف جوابتان درست است. خیلی خوب. کبود گفتند اتوی اسلام جوابتان درست است. اسیا گچی و جوابتان درست است. علی شیر عظیم جوابتان درست است. خیلی خوب. و بیایید اکنون کوتاه گفته میگذاریم شرحش را و الله نیز الله پذیرفت توبه آن 3 تن از انصاری را که از جنگ خانه نشینی کرده بودند تا آنگاه که زمین با همه کشادگی هایش بر آنها تنگ شد و جان در تنشان نمی گنجید به سبب عقب نشینیشان از جنگ و خود دانستند که جز الله هیچ پناهگاهی ندارند که به آن روی آورند. پس الله توبه آنان را پذیرفت که توبه او باز آیند، که توبه پذیر و مهربان است الله سبحانه و تعالی. ولی اینجا موافق به نوشته های علما کعب ابن مالک، هلال ابن امیه و
مراره ابنی ربی در نظر داشته شده است و واقعا این قصه هایش را بارها ما شنیده ایم که همه حتی رسول الله صلی الله علیه و سلم چند وقت با این سه نفر صحبت نکردند و دیگران نیز یعنی در دنیا الکی احساس کردند که همگان از اینها روی تافت، آنهایی که عقب نشینی کردند و توبه کردند، آنها در نزد الله سبحانه و تعالی توبه کردند و این آیت نازل شد و الله سبحانه و تعالی آنها را ببخشید. و به سوال 7 و سوال نهایی میگذاریم. محمد جان و محمد در پیش، امید، علیشیر، احمد، آنهایی که در جایهای نمایان هستید، من شما را صمیمانه تبریک میکنم. کیست که گناه ندارد؟ سوال به نهایت آسان. پیغمبران، آدمان، طالبان، فرشتگان. کیست که گناه ندارد؟ به نهایت سوال آسان است. مسلمان که اسلام جوابتان درست است. نورعلی ابراهیموف جوابتان درست است. انصار جوابتان درست است. علیشیر عظیم جوابتان درست است و 13 نفر در داخلی برنامه ما نیز جوابی درست گفتند. بله، فرشتگان گناه ندارند و واقعا دلیل ها خیلی زیاد است. 5 نفر پیغمبران را انتخاب کردند، اما پیغمبران نیز گاهی به خاطر بیارید یونس علیه السلام را، به خاطر بیارید موسی علیه السلام را که بسیار توبه میکردند، یعنی پیامبران نیز توبه میکردند، اما فرشتگان بیگناه هستند و از این خاطر 13 نفر جوابشان درست است و قسمت خوبی برنامه ما آماده رسید. قسمت اول و بیایید اکنون آنهایی که برد کردن و به جایهای نمایان گذاشتند آنها رو میبینیم کی ها هستند. جای سوم مولا جان مبارک باشد. جای دو علیشیر تبریک میکنیم شما را و جای یکم جای نصیبی محمد جان گردید. ما شما را تبریک میکنیم صمیمانه و همچنین عمر حبیب و مینو نیز در جایهای نمایان قرار داشتند. ما شما را نیز صمیمانه تبریک میکنم. این قسمتی اولی برنامه دانش و سنجش بود. تماشاگران عزیز، یک بار دیگر من آنهایی که به جایهای پیش گذاشتند برای شما نشان میدم. مولا جان جای 3، جای 2 نصیب علیشیر و جای اول نصیب محمد جان گردید. همچنین عمر حبیب و مینو نیست در جاهای نمایان بودید. من شما را تبریک میکنم صمیمانه. مبارک باشد. غالبیت واقعا یک آزمایی خوب بود و اگر یگان جا ما نیست، چون آدمی هستیم، خطاکار هستیم و به بعضی چیز اگر خطا کرده باشیم الله ما را بیامرزد، چون دلیل های قوی افتید یگان سخن های ما را ترک کنید و دلیل های قوی خودتان را از روی آن خلاصه براری کنید، نتیجه گیری کنید. و بیایید تماشابینان عزیز، این لحظه تقریبا 11 دقیقه دیگر تا آن که در بعضی جاها منطقه ها وقتی نماز مغرب شده است، نماز مغرب رو شما خوانید و بعدا باز برمیگردیم انشاءالله. من تا آندم گیم پین رو زیر چت نوشته میکنم تا که شما به قسمتی دیگری برنامه داخل شده استید. یعنی هر کسی که میتواند شما داخل شوید به قسمتی دیگر و آنهایی که وقتی نماز است میتواند نماز را خوانید و بعدا باز میگردیم انشاءالله. 704 13 2 تا 0 704 13 2 تا 0 مرحمت نوشته کنید و من در چت نوشتم گیم پین را و آن را اینجا موندم. بیایید لحظه چند این لحظه من برای شما
سوره نازیات ترجمه منو تقریبا 11 دقیقه پخش می شود و بعد از آن بعد از نماز مغرب انشاءالله باز می کردیم. خب خیر خوش نمیکنم تا بخوری دیگر پس از 11 دقیقه انشاءالله. سوره نازیات یعنی فرشتگان گیرنده جان در مکه نازل شده است و از 46 آیت عبارت است. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده و مهربان. والنازعات غرقا. الله سوگند یاد می کند به فرشتگانی که جانهای کافران را به سختی می گیرند. والناشطات نشطا. و سوگند به فرشتگانی که جانهای مؤمنان را به آسانی می گیرند. والسابحات سبحا فالسابقات سبقا. و سوگند به فرشتگانی که برای رسانیدن فرمان الله شناکنان و شتابان از آسمان فرود می آیند. و سوگند به فرشتگانی که بر یک دیگر سبقت می کنند در اجرا نمودن امرهای پروردگار. فالمدبرات امرا. و سوگند به فرشتگانی که همه کارها را تدبیر می کنند. یعنی جایز نیست برای آدمی قسم خوردن به غیر الله، زیرا چنین عمل شرک است. یوم ترجف الراجفه. که آن روز که نخستین نفخه قیامت که نفخه میرانیدن است زمین را بلرزاند. نفخه به معنای دمیدن در سور آمده است. تتبعها الرادفه. و نفخه دوم از پس آن بیاید، مردم از نو زنده خواهند شد. قلوب یومئذ واجفه. در آن روز دلهای کافران از سختی ترس در لرزه باشند. ابصارها خاشعه. و عذاب و دهشت‌های روز قیامت را مشاهده کنند، بر چشمانشان خاری و فرو افتادگی نمایان شود. یقولون ائنا لمردودون فی الحافره. منکران روزی از نو زنده گردانیدنی بعد از میرانیدن میگویند آیا ما به حالت نخستین باز میگردیم؟ أَإِذَا كُنَّا عِظَامًا نَخِرَةً. آنگاه که استخوان‌های پوسیده بودیم. قالوا تلك إذا كرة خاسرة. گویند این بازگشتی ما بازگشت است زیان آور. فإنما هي زجرة واحدة. پس تنها یک آواز بلند است. فإذا هم بالساهرة. و آنگاه آنان در زمینی هموار صحرای قیامت می آیند. هل أتاك حديث موسى. ای پیامبر، آیا قصه موسی علیه السلام بر تو رسیده است؟ إذ ناداه ربه بالواد المقدس طوى. آنگاه که پروردگارش او را در وادی مقدس طوی صدا کرد، یعنی آن وادی در کوه سینا واقع است. اذهب إلى فرعون إنه طغى. به سوی فرعون برو که او در گناه از حد گذشته است. فقل هل لك إلى أن تزكى. بگو آیا تو را رغبت هست که پاکیزه شوی و با ایمان نفس خود را آراسته کنی؟ وأهديك إلى ربك فتخشى. و من تو را به سوی پروردگارت راه بنمایم و تا تو بیترسی از او. فأراه الآية الكبرى. پس موسی به فرعون
آن معجزه بزرگ عصا و دست را نشان داد. فكذب وعصى ثم أدبر يسعى و فرعون پیامبر الله موسی علیه السلام را دروغ برآورد و نافرمانی کرد، سپس پشت گرداند. از ایمان و بر ضد موسی سعی و تلاش می کرد. فحشر فنادى پس همه اهل مملکتش را جمع کرد و ندا داد. فقال أنا ربكم الأعلى و گفت من پروردگار بزرگ شما هستم. فأخذه الله نكال الآخرة والأولى پس پروردگارش او را به عذاب آخرت و دنیا گرفتار کرد. إن في ذلك لعبرة لمن يخشى بیگمان در این کردار فرعون و آن عذابی که بر وی نازل شد پند بزرگ است برای کسی که از الله می ترسد. أأنتم أشد خلقا أم السماء بناها ای آدمان، آیا آفرینش شما سخت‌تر است یا آفرینش آسمانی که الله آن را ساخته است؟ رفع سمكها فسواها بلندی آن را برافراشت و آن را استوار کرد. وأغطش ليلها وأخرج ضحاها شبش را تاریک کرد، به فرو رفتن آفتاب و روزش را روشن کرد به برآمدن آفتاب. والأرض بعد ذلك دحاها و بعد از خلق آسمان زمین را پهن کرد. أخرج منها ماءها ومرعاها و از آن آب بیرون آورد و چراگاه ها پدید آورد. والجبال أرساها متاعا لكم ولأنعامكم و کوه‌ها را استوار ساخت برای فایده شما و چارپایانتان. از نو زنده گرداندن شما روز قیامت در نزد الله آسان تر است از آفرینش این چیزها. فإذا جاءت الطامة الكبرى چون این حادثه بزرگ قیامت در رسد، يوم يتذكر الإنسان ما سعى روزی که آدمی همه عملهای خود را از نیک و بد به یاد آورد. وبرزت الجحيم لمن يرى و دوزخ برای هر فرد بینا آشکار و نمایان می گردد. فأما من طغى پس هر کی از حد گذشته باشد در کفر و عصیان وآثر الحياة الدنيا و زندگی این جهان را بر زندگی آخرت اختیار کرده باشد، فإن الجحيم هي المأوى بیگمان جهنم جایگاه است. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى اگر هر کس که از ایستادن در برابر پروردگارش ترسیده باشد و نفس خود را از هوا و هوس باز داشته باشد، فإن الجنة هي المأوى پس بیگمان بهشت جایگاه است. يسألونك عن الساعة أيان مرساها ای پیامبر، تو را مشرکان تمسخرآمیزانه از قیامت می پرسند که چه وقت واقع شود. فيما أنت من ذكراها از واقع شدن آن تو را
چی خبر است؟ إلى ربك منتهاها بلکه آگاهی از زمانی برپاشوی قیامت به پروردگارت است. إنما أنت منذر من يخشاها تو تنها بیم دهنده کسی هستی که از قیامت می ترسد. كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها روزی که آن را ببینند از حول قیامت بندارند در این جهان فقط یک شامگاه یا چاشتگاه ایستاده اند. شما ترجمه معنای سوره نازعات یعنی فرشتگان گیرنده جان را شنیدید. در مکه نازل شده است و از 46 آیت عبارت است. این تنها ترجمه معنا است و از استفاده قرآن کریم به شبکه تلگرامی ما داخل شود و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش می رویم. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. тамошобинони азиз, онҳое ки ин лаҳза навакак ба шабакаи Қуръон дастурамали инсон пайваст шудед, шумо барномаи дониш ва санҷишро тамошо мекунед ва ин лаҳза мебинем ки аллакай 14 нафар ворид ба барномаи мо шуданд. хуш омадед. 704-13-2 ин аст геймпин барои қисмати дуюми бозии мо. ҳар касе мехоҳед марҳамат дохил шавед. 704-13-2. خب هر کسی که سوال دادن تلگرام چی است؟ اینجا از پروین اودینایو سوال شده است. تلگرام ما یک شبکه تلگرامی داریم. آنجا MP3 ترجمه معنای قرآن رو برای شما پیشنهاد میکنیم. شما میتونید در تلفن موبیلیتان تلگرام با خودتان به قبل اسکچات کنید و در شبکه تلگرامی مثل آن همین برنامه دانش و سنجش ما برنامه ها پیشنهاد میکنیم برای شما. سوال ها هست و آنجا بعضی معلومات های دیگر هست. همچنین ما پیشکی آگاه میکنیم شما را از آن که برنامه ما کی ساعتی چند در شبکه قرآن دستورالعملی انسان پیشنهاد می شود، در آنجا معلومات ها زودتر می براید. و همچنین باز یک شبکه تلگرامی دیگر قرآن تاجیک داریم. آنجا باشد تنها ترجمه معنای قرآن است. شما هر یکی شما میتونید از آن استفاده کنید، بهره برید. خوش آمدید. میبینم که 21 نفر این لحظه داخل به برنامه ما شدید. خوش آمدید. خوش آمدید. همون هایی که این لحظه ها در چت ما نیست می نویسند. الله پاداشی برای هر یکی شما عطا کند. مرحمت. آنهایی که شبکه های یوتیوبی دارید، شبکه های بسیار نفره دارید، مرحمت میتوانید نوار رو پهن کنید تا که باز دیگران نیز پیوست شوند، دانند که این گونه برنامه ها هست و اشتراک کنند در برنامه های ما. و بیایید آغاز میکنیم قسمت دیگری برنامه را خودی این لحظه. هفتصد و چهار 13-2 مرحمت داخل شود. سوال اول در قسمت دویم. ای مؤمنان از بسیاری از بپرهیزید، زیرا بعضی از آن همین چیز در حد گناه است. جای نقطه را پر کنید. چی است؟ کاهنان، شرک، گمان ها و یا فتنه ها. ای مؤمنان از بسیاری از بپرهیزید، زیرا بعضی از در حد گناه است. چی را در نظر داشته شده است؟ انا همون وریانت ها را خودتان را انتخاب کنید. اولین شده جوابی درست آمده رسید از جانبی انتی منافق. بله، جوابتان درست است. موافقی؟
сураи рақами 49 ҳуҷурот ояти 13. ва 13 нафар ҷавоби дуруст гуфтед. аз ҳама нафароне ки дар барномаи мо иштирок карданд 13 нафар ҷавобашон дуруст. бале, эй муъминон, аз бисёре аз гумонҳо бипарҳезед, зеро баъзе аз гумонҳо дар ҳадди гуноҳ аст. дар сураи ҳуҷурот ояти 13 омада расидааст. дар воқеъ чунин аст. ва Али Камолов низ ҷавоби дуруст гуфтед. Мустақим ҷавобатон дуруст аст. Низомиддин Рустамов ҷавобатон бале дуруст аст. ва биёед анаминро хонда мегузарем ва кӯтоҳ шарҳашро аз хоб иншаалло ба шарҳаш боз бармегардем, чун ман омода карда будам, агар хато накунам. хоб биёед, чун ба фикрам боз дар қисматҳои дигар низ ба ҳамин монанд саволҳо ҳаст. аз ин хотир мо боз бармегардем ба ҷавобҳо, чун дар воқеъ аз гумонҳо бипарҳезед, чун дар воқеъ тамошобинони азиз, имрӯзҳо гумонҳои бад хеле зиёд аст аз ҷониби аксар муъминон. бародарони худашон муъминонро дар баъзе чиз гунаҳгор мекунанд. аз ин хотир дар ин чиз бояд ки бо эҳтиёт бошем. воқеан гумони бад набарем аз ҳамдигар. хоб киё ба пеш баромад мебинем ва баъд аз он иншаалло боз бармегардем. дар ҷои аввал умед, Исмоил, Маърифати ҳаёт, Ҳайдар, Фотимагул, онҳое ки дар ҷойҳои намоён ҳастед. хеле хуб. ҳаргиз набояд гурӯҳе аз шумо гурӯҳи дигареро чӣ кунад? ҷои нуқтаро пур кунед. масхара кунад, савол кунад, таън накунад, такфир кунад. ҳаргиз набояд гурӯҳе аз шумо гурӯҳи дигареро чӣ кунад? кадомаш дуруст аст? ва 15 нафар ҷавоби дуруст гуфтанд. бале, масхара. ҳаргиз набояд гурӯҳе аз шумо гурӯҳи дигареро масхара кунад. ва аксарият ҷавобҳои дуруст гуфтед. ман чатро нигоҳ накардам, чун рӯи экрани ман чат нишон дода намешавад, аммо ҷавобҳои дурустро низ ман мебинам инҷо. сурх гуфтанд Алишер Азим, антимунофиқ ҷавобатон дуруст аст. Муҳаммадҷон Зайдуллоев ҷавобатон дуруст аст. Яван ТВ ҷавобатон дуруст аст. ва биёед акнун мехонем. ای کسانی که به الله و رسولش ایمان آورده‌اید و به شریعت او عمل نموده‌اید، گروهی از مردان گروهی دیگر را مسخره نکنند، شاید آن مسخره کنندگان بهتر از آنها باشند. و گروهی از زنان گروهی دیگر را مسخره نکنند، شاید آن مسخره شدگان بهتر از آنها باشند. و از هم عیب جویی مکنید و یکدیگر را به لقب‌های زشت نخوانید. چه بد است نام فسق پس از ایمان آوردن. و کسانی که از مسخره کردن، عیب جویی کردن و به لقب زشت نام گرفتن توبه نمی کنند، خود ستمکارانند. از تفسیر بغوی آمده است. و 15 نفر جوابهای درست گفتید. من شما را تبریک میکنم. در جای اول احمد، محمد، معرفتی حیات، حیدر و عبدالله آنهایی که جایهای نمایان هستید. همچنین 4 زینه به بالا علیشر نیز برآمدند. من شما را تبریک میکنم. سوال 3. وای، یعنی هلاک باد بر حال هر ثروتمندی توبه کرده، کاهنی پشیمان شده، مؤمنی نمازگزار، عیبجویی، طعنه زن. کدامش درست است؟ وای، یعنی هلاک باد بر حال هر یک. کدامی از این واریانت ها درست است؟ سوره همزه به یاد بیارید.
اولین آیتش. و بله 18 نفر همه جوابی درست گفتند. تقریبا قریب همه جواب های درست گفتند. عیب جوی طعنه زن در ترجمه های معنا کمی دیگر خیلتر هم آمده است، اما در روش تفسیر میسر درستتر است و معنایش چنین است: وای یعنی هلاک بود بر حال هر عیب جوی طعنه زن. اما در ترجمه معنا باشد در بعضی جا آمده است وای بر هر غیبت کننده و یا عیب جوی. خب بیاید اکنون ببینیم کیا به پیش برآمد. این در آیت اولی سوره همزه بود، سوره رقم 104. اینک محمد، احمد، عبدالله، حیدر، معرفتی حیات و سه زینه بالا بهادر نیز برآمدند. من شما را تبریک میکنم. خب سوال 4. آیا میتوان گفت قسم به الله که الله فلانی را نمیبخشد؟ آیا میتوان گفت که قسم به الله که الله فلانی را نمیبخشد؟ اگر امروز مشرک باشد، اگر تا دیروز کافر بود، نمیتوانیم. البته قسم باید چنین باشد. کدامش درست است؟ آیا میتوانیم گفت که قسم به الله که الله فلانی را نمیبخشد؟ اینک جواب های شما میبینم که الکی همگان جواب های خودشان را برای ما روان کردند و 18 نفر جوابی درست گفتند. سبحان الله. خیلی خوب. قریب که همه جواب های درست گفتند. نمیتوانیم چنین گویم. و دلیل به این از ریاض صالحین من استفاده کردم و واقعا ما نمیتوانیم بگوییم که الله فلانی را نمیبخشد. و خب شرح نمیدیم و سوالی دیگر میگذاریم و میبینیم که کیا در پیش هستند. در جای اول محمد، احمد، حیدر، عبدالله، معرفتی حیات، آنهایی که در جایهای نمایان هستید. من شما را تبریک میکنم. دو مراتب خالتان زیاد میشد. مؤمنان به همدیگر برادرانند، مگر درست است؟ آچخیل برادر پدرهاشان دیگر کو. یک وریانت از قرآن ثابت شده است تنها اگر برادری شیری باشند. نه چنین نیست. مؤمنان به همدیگر برادرانند، مگر درست است؟ اینک جوابهای شما، وریانتهای شما سوال آسان است. بله و 19 نفر جوابهایشان درست است. بله همگی کمترین ها شاید ندانسته رنگ خطا را زیر کرده باشند. البته درست است و ثابت شده است از قرآن کریم و آیت 10 سوره حجرات. بیایید آن را کوتاه میخوانیم، خوانده میگذاریم. هر آینه مؤمنان با یکدیگر در دین برادرانند. میان برادرانتان صلح برقرار کنید و از الله بترسید تا بر شما رحمت آورد. یا در ترجمه دیگر چنین آمده است: البته مؤمنان برادری یکدیگرند، پس میان برادران آشتی برقرار کنید و از الله تعالی بترسید، باشد که مورد رحمت قرار گیرد. و اکثریت قریب همه جواب‌های درست گفتید. خیلی خوب و بیایید میگذاریم و هم میبینیم کی به پیش برآمد. چون پیشتر محمد جان در جای اول، محمد، احمد، حیدر، عبدالله، شیخ متوکل نیز پیوست شد و هم
با تخلص شیخ متوکل یک نفر و همچنین عمر حبیب نیز به زینه‌های بالا برآمدید. من شما را تبریک میکنم. سوال 6. ما را به راه راست هدایت کن. راهی کسانی که آنها را نعمت داده ای. از کدام سوره است؟ به نهایت سوال آسان است. بقره، فاتحه، عصر یا چنین نیست؟ ما را به راه راست هدایت کن. راهی کسانی که آنها را نعمت داده ای. ببخشید من باز چت را نگاه نکردم. خیلی سوال آسان است. انتی منافق بله جوابتان درست است. ماشاءالله. هر کسی که زرد نوشته کرده جوابتان درست است. 20 نفر جوابی درست گفتید. بله سوره فاتحه. سوره فاتحه هر روز میخونیم. هر روز میخونیم. ما رو به 2 آیت آخرانی سوره فاتحه. خب معنی عینی رو میخونم چون تفسیرش کمی درازتر است، اما شما میتونید تفسیرش رو در شبکه قرآن دستور عملی انسان تماشا کنید چون ما داریم تفسیر رو علاقه با تفسیر کوتاهش هست. شما میتونید گوش کنید. ما رو بر راه راست هدایت فرما، یعنی همواره ثابت قدم بگردان و راه کسانی که آنها را نعمت داده، نه خشم گرفتگانی بر آنها و نه گمراهان. این 2 آیت آخرانی سوره فاتحه است و 20 نفر جوابی درست گفتید. خیلی خوب. کیا به پیش برآمدند؟ محمد، احمد، حیدر، عبدالله، معرفت، حیات، آنهایی که در جایهای اول هستید. تبریک میکنم شما را. خیلی خوب. و سوال آخر. الله تعالی به نماز ما نیاز دارد؟ بله از این را نماز میخونم. الله تعالی بی نیاز است. نمیدانم، به ما معلوم نیست. الله سبحانه و تعالی به نماز ما نیاز دارد؟ واقعا در آخر من سوالهای آسان را انتخاب کردم تا که بعضی نفرانی که در پایان تر هستند به بالا برایند، به زینه های بالا. بله بله جوابهایتان درست است. خیلی خوب. سلمان فارسنی گفتن خواستند با فکرم. عبدالرحمن بابا سیدوف نی بله درست است. انتی منافق بله جوابتان درست است. مسلمان که اسلام جوابتان درست است. موحد جوابتان درست است. علی شیر عظیم بله جوابتان درست است. پروین آدینه و درست است. محمد جان زیدالله خیلی خوب درست و همه جوابای درست گفتند بجز یک نفر که شاید ندانسته همون سبز را سراسیمش رو زیر کردند، ولی همه تقریبا آنهایی که در برنامه ما اشتراک کردند جوابهایشان درست بود. بله بی نیاز است. و البته که دلیل ها خیلی و خیلی زیاده است، اما جوابگوی اکثر به سوال های غیر مسلمانان سوره اخلاص است و در سوره اخلاص همین سخن ها تکرار به تکرار می شود. یعنی که معنایش چنین است: بگو او الله یکتا، اللهی که بی نیاز، سرور، والا و برآورنده امیدها است، نزاییده است و نزاییده شده است. و ترجمه معنای سوره اخلاص نیست و همچنین تفسیر آن از نگاه علما و اکثر علما در شبکه قرآن دستور عملی انسان هست. شما میتوانید به خبر پویز کنید و تماشا کنید و گوش کنید. و بیاید اکنون ببینیم که ها به پیش برآمدن. قسمتی خوبی برنامه ما و رقابتی خیلی خوب بود تماشاگران عزیز. جای سیوم حیدر، من شما رو تبریک میکنم سیمانم. جای 2 احمد مبارک باشد. جای اول نصیبی محمد مبارک باشد. غالبیت برای شما تبریک. عبدالله و معرفت حیات نیز در زینه های اول قرار داشتند. شما را نیز تبریک میکنیم. خیلی خوب تبریک میکنیم هر یک شما را. ببخشید یک بار دیگر تماشا میکنیم آنهایی که جاهای نمایان را سزاوار شدند. جای 3 نصیب حیدر، جای 2 نصیب احمد و جای اول
насиби муҳаммад гардед. Шуморо табрик мекунам. абдулло ва маърифати ҳаёт низ дар ҷойҳои намоён қарор доштед. хеле хуб. хеле хуб. табрик мекунам як бори дигар. ташаккури зиёд мегӯям тамошобинони азиз барои ҳар яки шумо, барои онҳое ки тавонистед дар барномаи мо имрӯз иштирок кунед, чун имрӯз барнома хеле хуб ва рақобати хуб буд байни мову шумо. Ва агар куҷое аз нодонӣ, аз парешонӣ, аз шитоб шояд хато карда бошем, аллоҳ моро биомӯрзад ва дуо мекунем ки аллоҳ субҳанаҳу таоло ҳар яки моро ба роҳи рост ҳидоят фармояд. Ва чун мавзӯъро беҳуда мавзӯи тавба интихоб накардем, чуноне ки пештар низ гуфта гузаштем, тамошобинони азиз, ҳар як лаҳзаи мо ғанимат аст. ва чун дар барномаи гузашта низ мо гуфта гузаштем, ҳар касе ки ба роҳи ҳидоят ҳар як нафареро даъват мекунад, аллоҳ субҳанаҳу таоло аз аҷри касе ки дар ҳамин кор шарик аст кам нокарда савоб ба он нафаре ки ҳар касеро ки ба ҳидоят даъват мекунад аҷру савоб медиҳад. аз ин хотир кӯшиш кунед ёдрас шавед ба наздиконатон, ба онҳое ки шумо дӯст медоред, чун албатта ки ҳар яки мо аз рӯзи таваллуд доно набудем ва доно нестем ва довталаб ба донишмандӣ намекунем ва ҳамешагӣ кӯшишҳо мекунем то ки донем, як чизро омӯзем. ва онҳоеро ки шумо дӯст медоред ҳатман даъват кунед то ки нашавад ки ан ҳамон рӯз фаро расад, рӯзи охирони инсон, аммо бидуни тавба аз дунё биравад. аз ин хотир рисолати паёмбарон ва баъд аз он саҳобагону тобиину ва имрӯз мову шумо ҳамин аст ки ёдрасӣ кунем ба онҳое ки мо дӯст медорем. аз яктопарастӣ бояд чунин гӯем, аз тавҳид, то нашавад ки дер шавад. аз ин хотир мо аз барои аллоҳ ҳар яки шуморо, бародарони имониамонро дӯст медорем ва талаби дуо мекунем ки ҳар яки мо дар роҳи ҳидоят бошем ва аллоҳ субҳанаҳу таоло аз хатоҳо нигаҳ дорад ва ба роҳи рост ҳидоятамон фармояд. шумо низ даст ба дуо бошед. то вохӯриҳои дигар хонобод ва сарбаланд бошед. худатон ва наздиконатонро эҳтиёт кунед. аллоҳ нигаҳбонтон бошад. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ. сураи аср яъне замон дар Макка нозил шудааст ва аз 3 оят иборат аст. бисмиллаҳи рраҳмани рраҳим. ба номи Аллоҳи бахшояндаю меҳрубон. والعصر إن الإنسان لفي خسر. аллоҳ савганд ёд мекунад ба замон, ба таҳқиқ ки одамӣ дар зиёнкорӣ аст, إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ғайри онҳое ки имон оварданд ва корҳои шоиста карданд ва якдигарро ба ҳақ даъват карданд
و یکدیگر را به صبر وصیت نمودند. سوره عصر یعنی زمان در مکه نازل شده است و از 3 آیت عبارت است.